توها مو توها مو توها وقديمة معركة ذي قار. السيوف الما تلوحه، السيوف الما تلوحه كتروا للنار، وداعش داعش ضايقوه وصار بيه الصار. او داعش قالوا، وداعش قالوا احنا من انصار العاشر، داعش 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 قالوا احنا من انصار العاشر. مثل فزعة حبيب وفزعة الأنصار، مثل فزعة حبيب وفزعة الأنصار، هيك عليك نفزع أبد لا تحتار. احنا أهل المضايف والرصاص الحار، أهل طيبة وكرامة كل أهل ذي قار، أهل طيبة وكرامة كل أهل ذي قار. احنا اللي خلينا الملعب ونمطر ما وحليه، احنا اللي خلينا الملعب نمطر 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 ما وحليه، احنا اللي خلينا الملعب. ابنكم خوش عارك عركة مثل الذيب، وتفكته من يمدها على الاهداف تصيب. ابنكم خوش عارك عركة مثل الذيب، وتفكته من يمدها على الاهداف تصيب. ابنكم جاب تلعه وموش جايب عيب، ابنكم جاب تلعه ومو جايب عيب. ابنكم صار مقابل او ما ضمنتونا، ابنكم صار مقابل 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 ما ضمنتونا، ابنكم صار مقابل. انا موش بكيف جيت عليك، الخوه تجيبني قوة، ومن تبكي على المفقود احس بداخل الجوه. انا موش بكيف جيت عليك، الخوة تجيبني قوة، ومن تبكي على المفقود أحس بداخل الجوة، لأن الراح من عندكم شجاع وناقل مروة، لأن الراح من عندكم شجاع وناقل مروة. ضايط طايح بالحد أو ذب عقال عليه، ضايط طايح بالحد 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 ذب عقال عليه. كلمة كرار، كلمة صدق عندك مو كلمة هوت. وسع وسع الميدان، وسع وسع وسع، الدنيا حارة. إذا رافس الباب ومفلشة وطاب ليهم بعد شنو من شجاعة الله يرحمه. كلمة صدق عندك مو كلمة هوت، خيالة مناية وعلى المناية تفوت. كرار كون مدنقين بما وما جابوكم بتابوت، كون مدنقين بماو ما جابوكم بتابوت. هاي عضاي الملعب يرهب وانت تطب عليه، عضاي الملعب يرهب وانت تطب عليه، عضاي الملعب يرهب عضاي الملعب يرهب وانت تطب عليه، عضاي الملعب يرهب وانت تطب عليه، وانت تطب عليه، عضاي الملعب يرهب وانت تطب عليه، عضاي الملعب يرهب وانت تطب عليه. عليه ضايل الملعب يلهب والطابو عليه ضايل. ابو هدى ما شفت النعش بالليل كل وسع وسع وسع. ومن قالوا يجي منه، من قالوا يجي منه البيرغ هوس لصيته، ما شفت النعش بالليل كل ربعه متانيته. كرار كرار يا ربات النشامه هناه والمشري مربيته، انت من ربات المشري هاو جبت الهزيل، انت من ربات المشري، جبت الهزيل، انت من ربات المشري، جبت الهزيل، انت من ربات الهزيل، انت من ربات المشري، جبت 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 الهزيل، انت هنا هنا مركز الغيرة اللي ما عليها غبار. مولاي هنا مركز الغيرة اللي ما عليها غبار، هنا مشر البناها وخلى بيها اثار، هنا علقوا بيرغ شيرح الكرار، هنا علقوا بيرغ شيرح الكرار. انت اللي خليت البيرغ مرفوع الهامة، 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 انت اللي خليت البيرغ. الطهامة للموت حتى البيرغ يعليه. الله احكي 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 وصدق كلش ما تقول عليه، الطهامة للموت حتى البيرغ يعليه. اهوس له بشجاعة، نهوس له بشجاعة الملعب نبكي، هوس له بشجاعة الملعب نبكي. ها ومعه في حدوده، ها معه في حدوده بيوم صاح وحيهم، معه في حدوده بيوم صاح وحيهم، معه في حدوده بيوم صاح، معه في حدوده بيوم صاح وحيهم، معه في حدوده يوم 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 يناغيها. اسمع مولاي يناغيها يناغيها وصدق بالطيب يناغيها، تبقى وكاظها كرار هم تحتقد يطيها. يناغيها طبعه يناغيها ابن المشر هذا وصدق راعيها، تبقى وكاظها كرار هم تحتقد يطيها. هاليوم نخلي الملعب وما تبرد ناره، اليوم نخلي الملعب ما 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 تبرد ناره، اليوم. اسمع اسمع اختمها للسادس، اختمها للسادس، ختام ختام، خليه يهوس، خليه يستمع. وحق طيبة حسين وطيبة اولاده، وحق طيبة حسين او طيبة اولاده، لأهل الوفا واهل الطيب هاي الرقبة سداده، ما ندخل قبل ديوان الا الطبلة السادة، تسلم يا ابو هدى، ما ندخل قبل ديوان الا الطبلة السادة. انت من الشد الراية وما حد حلاها، انت من الشد الراية ما حد حلاها، انت من الشد الراية ما حد حلاها. حلاها ما هوس ابو خشان، هوس ابو خشان ما يهوس بس. صفات البي حميدة وزلمة كلش زين. تسلم تسلم. انا معلوم عن المجري من يون وانتين، صفات البي حميدة وزلمة كلش زين، لين عوده مخلف ترى بس اثنين، لين عوده مخلف ترى بس اثنين. شلون تعوف الجيد وعميان عيونه، شلون تعوف الجيد عميان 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 عيونه، شلون تعوف الجيد. هو ظلمتنا وسبيس، هو ظلمتنا وسبيس جيد رغم احزانه، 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 ظلمتنا وسبيس جيد. هل طاح بشاط الملعب، هل طاح بشاط الملعب او ذب شكليت عليه، طاح بشاط الملعب، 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 ذب شكليت عليه. يابا يابا العشيرة فوش. ارجع ارجع ارجع، اسمع اسمع، افتح مجال، ارجع ارجع ارجع. العشيرة العشيرة وسع وسع، العشيرة فاشلة ما بيها السادة، ومثل اللي يحط مخاد ما يمهن السجادة. عاش حلقك يا ابو خشان. العشيرة فاشلة ما بيها السادة، ومثل اللي يحط مخاد ما يمهن السجادة، هذول الذي جدهم تنصب عاد.